ناظرين آواز نيوز ڪار آئون آهيان سنجها سيد هلنداسين هيڊلائنز طرف. P P chairman Bilawal Bhutto Zardari budget ۽ budget session کي غير قانوني قرار ڏئي ڇڏيو، اين ايف سي کان سواء بجيٽ غير آئيني هوندي. حڪومت حقيقتون لڪائڻ لاء اپوزيشن کي ڳالهائڻ نه ڏنو، ايوان ۾ مخالف ڌر تي بجيٽ جو ڪتاب اڇلايو ويو، هي سمجهن ٿا ته تماشو ڪري 4% گروٿ کي ثابت ڪنداسين، توهان احساس پروگرام آندو پر اوهان کي عوام جو احساس ئي ناهي. اسان جي دور ۾ ٻوڏ آئي پر عوام کي اڪيلو نه ڇڏيو، حڪومت ڏکي وقت ۾ عوام کي لاوارث ڪري ڇڏيو آهي. بلاول ڀٽو زرداري جو قومي اسيمبلي ۾ خطاب، چيائين پاڪستان ۾ ڀارت ۽ بنگلاديش کان وڌيڪ مهانگائي آهي، عمران خان جي معاشي ترقي واري دعويٰ ڪوڙي آهي، گذريل سال ڪورونا وبا سبب حڪومت پگهارن ۾ واڌ نه ڪئي، توهان سرڪاري ملازمن کي دوکو ڏنو، ملازمن احتجاج ڪيا، نوڪريون ڏيڻ جي ڳالهه ڪندڙ عوام کي بيروزگار ڪري ڇڏيو آهي. قومي اسيمبلي ۾ وفاقي وزير حماد اظهر جي تقرير دوران مخالف ڌر جو گوڙ، احتجاج، حماد اظهر جي تقرير شروع ٿيندي ئي شهباز شريف ۽ بلاول ڀٽو زرداري سميت ٻيا ميمبر ايوان مان هليا ويا. حماد اظهر اپوزيشن کي چئلينج ڪندي چيو آهي ته همت اٿئو ته پوري تقرير ٻڌو، انگريزي ۾ تقرير ڪري ڪرپشن جو داغ نٿو ڌوئي سگهجي، اڄ اسان کي نابالغ ليڪچر ڏئي ويو، مهانگائي جي شرح هن وقت 8.5% آهي، پنجاب جو ڪلچر گاريون ڏيڻ ناهي، سنڌ واسي سهولتن کان محروم آهن، ڪرپشن سان ترقي ٿئي ها ته سنڌ سڀ کان اڳتي هجي ها، هاڻي تبديلي ايندي، سنڌ جي عوام کي ڌمڪائي نٿو سگهجي. مهانگي بجلي هر طرح مهانگي کڻي مهانگائي کڻي ايندي آهي، داسو ڊيم پراجيڪٽ سان سستي بجلي ملڻ سان مهانگائي ۾ گهٽتائي ايندي ۽ عوام توڙي صنعتن کي فائدو ٿيندو، ملڪ تيزي سان اڳتي وڌي رهيو آهي، وزيراعظم عمران خان جو داسو هائيڊرو پراجيڪٽ جو جائزو وٺڻ واري تقريب کي خطاب. سپريم ڪورٽ جي حڪمن تي چونڊ سڌارن تي عملدرآمد ڪيو، اليڪٽرانڪ ووٽنگ سان ڌانڌلي ممڪن ناهي، اليڪٽرانڪ مشين تي حڪومت سنجيده آهي پر اپوزيشن سنجيده ناهي، اسان قاعدن مطابق قومي اسيمبلي ۾ بل پيش ڪيو، سمنڊ پار پاڪستانين کي ووٽ جو حق ڏيڻ گهرجي، پارلياماني معاملن واري صلاحڪار بابر اعواڻ ۽ مملڪتي وزير فرخ حبيب جي اسلام آباد ۾ پريس ڪانفرنس. اپوزيشن پهريان ئي مريل آهي، اسيمبلي ۾ ٽي ڏينهن اڳ جيڪو ڪجهه ٿيو ان سان جمهوريت کي عزت نه ملي ۽ اسان کي اپوزيشن سان جوڊو ڪراٽو ناهي ڪرڻي. اپوزيشن وارن ڊسمبر ۾ حڪومت جي خاتمي جو اعلان ڪري چڪا هئا پر مون پهريان به چيو هو ۽ اڄ به چوان ٿو ته وزيراعظم عمران خان 5 سال پورا ڪندو. وفاقي گهرو وزير شيخ رشيد جو اسلام آباد ۾ ايگل اسڪواڊ جي افتتاحي تقريب کي خطاب. پاڪستان اسٽيل مل ملازمن جي ترقي جي اپيل رد، سنڌ هاء ڪورٽ جو فيصلو برقرار، supreme court Karachi registry ۾ steel mill ملازمن جي ترقي بابت ڪيس جي ٻڌڻي، اسٽيل مل جي پيداوار بند آهي، باقي ٻيا سيشن هلن پيا، اسٽيل مل هلائڻ لاء پئسا ئي ناهن، توهان کي گهر ويٺي پگهارون ملن پيون، اسٽيل مل 2015 کان بند پيل آهي، باقي ترقي ڇا جي، جسٽس اعجاز الحسن جا ٻڌڻي دوران رمارڪس. ارسا ۽ وفاق پاڻي جي معاملي تي سنڌ سان ٻه اکيائي ڪري رهيا آهن، پنجاب کان ڪا شڪايت ناهي، پاڻي کوڙ سبب بلاول ڀٽو زرداري جي زمينن تي به ساريالو فصل نه پوکجي سگهيو آهي، پاڻي معاملي تي جي يو آء سنڌ ڇو خاموش آهي؟ آبپاشي کاتي جي صوبائي وزير سهيل انور سيال جي نئون ديرو ڀرسان ڳڙهي خدابخش ۾ پريس ڪانفرنس. Anti corona vaccine ختم ٿيڻ سبب حيدرآباد ضلعي جا 17 ويڪسينيشن سينٽر بند، ضلعي ۾ فقط 4 سينٽر هلندڙ، حيدرآباد ۾ ويڪسين جا رڳو 5000 ڊوز رهجي ويا. ملڪ ۾ ڪورونا وائرس جا هاڃا جاري، وائرس وگهي وڌيڪ 39 مريض فوت ٿي ويا، فوتن جو انگ 21913 ٿي ويو. گذريل 24 ڪلاڪن دوران 1043 نوان ڪيس رپورٽ، مجموعي انگ 9,46,227 ٿي ويو. هن وقت تائين 8,88,505 مريض وائرس کي شڪست ڏئي صحتياب ٿي ويا. تنگواڻي شهر ۾ گجراڻي برادري جي ٻن ڌرين ۾ ڪارنهن تڪرار تان جهيڙو، هڪ ٻئي تي لٺين جو آزاداڻو استعمال، 14 ڄڻا رتو رت اسپتال منتقل، واقعي جو ڪيس داخل نه ٿي سگهيو. ۽ گهوڙاٻاري مان 10 ڏينهن اڳ پراسرار نموني گم ٿي ويل نوجوان پورهيت صديق شورو جي اغوا جي تصديق، صديق شورو جي ڪنڌڪوٽ جي ڪچي ۾ ڌاڙيلن وٽ يرغمال هجڻ جو انڪشاف، ڌاڙيلن مغوي جي وارثن کان 30 لک رپيا ڀنگ طلب ڪري ورتو.